العين. يعني هيدا عصر اجهاد العين. عصر اجهاد العين. اذا بدنا نسميه عصر هيك. الاجهاد الرقمي مال العين. فعلا. دكتور حسن البحراني، انا بدي اقول لك اهلا وسهلا فيك، بتشرفنا. اليوم نحن مثل ما كنا عم نحكي، الحديث كله، كل العالم اكيد اليوم عم بتعاني من اجهاد العين، لانه مثل ما قال علي بنضلنا على التليفونات، بنضلنا على الشاشات، ساعات العمل صارت طويله، ما عم نوقف. شو اسباب اجهاد العين؟ يعني انت جاوبتي الموضوع. هو اجهاد العين صاير موضوع كلش شائع طبعا مثل ما تعرفون، وصاير دي ياثر على كافة انحاء المجتمع، من الكبار للصغار للمراهقين للاطفال. تخيل طبعا اول شيء number 1 هو استخدام التليفونات، استخدام الايبادات والكمبيوتر. يعني بالنسبة للاطفال والمراهقين التليفونات 24 ساعة بيدهم، الموظفين على الكمبيوتر، والكبار ايضا همين دي يستخدمون، دي يتصفحون الوسائل الاجتماعية، فيسبوك، تيك توك، يعني هواي كبار قاعدين على التيك توك. صحيح. فهاي الامور كلها تسبب مشاكل اجهاد العين، هي عبارة يعني التركيز المستمر لمدة طويلة يسبب اجهاد بدون اخذ راحة معينة. فهو كلش مهم واحد يعرف شلون يتعامل ويا.